وي احنا مستعربين سي ولي كما قال عبد الحميد بن باديس، نحن امازيغ عربنا الاسلام. ماشي بن باديس اللي قالها، ديش كروس اللي قالها الغزالي، قال لهم انا فرعوني عربني الاسلام فانا عربي، مي كان غلط. لا لا انا امازيغي وات امازيغي le domaine professionnel plus les études surtout pour la jeunesse qui a quitté les chaises de l'éducation. Il faut avoir le pouvoir mivaski. Il faut avoir le pouvoir. Nedam hada non, au contraire, les bonnes bandes nous sont les mêmes qui récupèrent les chabibas تاعنا ويعطيها مستقبل ويخلق لها مجال انها تتطور وتطور البلاد معها. لانه لما تطور الانسان تطور البلاد، لما تطور البلاد تكتسب القوه، لما تكتسب القوه تفرض نفسك، لما تفرض نفسك تفرض المبادئ نتاعك، لما تفرض المبادئ نتاعك يعطيوك كرسي في لونو بحق الفيتو تولي تاني مربوب بالعالم. دونك نسيت قريت كومونتير نسيت شكون كان والله نسيت بون. ايه حبيت نقول حاجه، نسمعوا دركا للمترشحين تاع فرنسا مسيو ماكرون اي مدام لوبان في زوج يدراكيو في لا كوميونيتي مسلمان. لا كوميونيتي مسلمان اللي في فرنسا 80% اللي الجيريان. باش تعرفوا القوه نتاعكم نتوما لي الجيريان دو لترونجي، لا بويسونس الكتورال، لا ديموكراسي فو كونفير اون بويسونس اكستراوردينير دو لوبيينغ اي اون ميم طون ça vous permet d'avoir des droits et de vous protéger dans une société dans laquelle votre vote en s'exprimant décide et peut être décisif. Il est temps de s'organiser, même si on n'arrive pas à organiser Mass Initia, on l'organisera. Fil Fousna, Fil Majel, le BI, l'Ihna Aïchin Fé. Ne pensez-vous que vous seriez une sorte de Zemmour en Algérie? Le politiquement correct est vraiment nécessaire pour être présidentiable. Chauf, un homme en gauche, le citoyen nigérien, le Jahash Fidzaïr, le Tfidzaïr, ou Sama Benou Makumba, ou le Jahou Smo Mohamed, ou la Erzgi, déjà dit, malgré que tu as un abonnement. Je vais te supprimer les abonnés. Tu me compares le Zemmour, tu me compares un connard, une poupée manipulée à Macron. Tu viens de m'insulter, Mike Spencer. Donc casse-toi et c'est tout. Je vous lis comme le bled. Donc là, c'est un peu de France ou France القديمة. France الاستعمارية. اللي حكمين البلاد هما الفرنسيس اللي كانوا عايشين معنا في الاستعمار في الارض هذيك، واليهود والمالطا والاسبانيول. مازالوا درك واللي كذبني يدير ديليغاسيون تطلع تقرا لي زارشيف هنايا باش تفهم شويه. نهار يجيبوا نشوفوا لي زارشيف جامي تمدهم لنا فرنسا الا كان سقلت الجزائر. جامي تحرقهم ما تمدهم لناش باسكي تعطيك لي زارشيف راح تلقى مينيموم مليون ونص درك راهم مينيموم يسون 1 مليون و نص طري اورغانيزي او مينيموم برك يسون الجزائر كونستانتينا نبا بارتو اي لي باربيمون تاعهم ولو شانجمون دو بوزيسيون تاعهم ايزون في لا ميم استراتيجي اللي داروها اليهود في لا دوزيام غير مونديال مع الالمان لا ميم اي سي دو غول كي لارتيست لالجيري اي اون افير دو رونسينيمون فرونسي بان دي بالكم الاخر لالجيري هادي بوليتيك هادي سي اون كرياسيون دو سداس والله لزدك كومي بلا سيرتان دو لابلي افهموها ابلعوها تقيوها اختو راسكم في الحيط. لالجيري لحد الان سي اون اوبيراسيون دي سيرفيس سيكري فرونسي برك. Les Algériens ne s'investissent beaucoup la politique, même dans les syndicats ici en France. Oui, bon. Il faut justement. Donc normalement, Nestefem Chouya, bon, on fait appel moi, on fait de notre mieux, mais à l'impossible, nul n'est tenu. L'essentiel, le mal afkar t'mchi, balak le fikr n'ta'na, yhizur balak la génération d'Iwrana, balak l'Iwraha, ana hizit le fikr ta' Massinissa. L'Afrique aux Africains. Le fin, c'est l'imbad. Et je me bats pour le massinisme.
ناظر من اجل الماسينيزم. دونك ما يهمش لا كان اليوم سي اكسيلون نبداو نخدموا من برك ونخدموا ليل ونهار يا ماشي اليوم الله غالب الله غالب يا عشان ما نصب في العالم زيك ترامب ميركل نتنياهو رئيس وزراء بريطانيا لا كيستيون تاعك ما فهمتها البورو السيطره اليساريون على شوفوا العالم المتقدم ما فيه لا يساري لا يماني لا شوفوا هاي يدبزوا على واحد المناصب بابلوس شكون يحكم رئيس شكون يدير كابينيه مينيستريال اكسترا لانه المنصب يعمي يجهل سي فولي بصح حقيقه اللي يطلع رئيس هو ما يحكمش بحكامه يلقى دارير لوي يدخلوا عنده البيرو يبدا له دد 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 يخرج زرق ما كانش ان بريزيدون في الدول العظمى هادو الى الليبرا جماعه ما كانش واحد ليبر برك ما يحط ظهره فوق الكرسي الرئاسة يفهم بلي راه هو مصلوب كي المسيح من يديه ومن رجليه يفهم بلي يقدر يدير دي ريفورم على انتيريور يدبس اي اون بلوس توت لي فير ريفورم اللي يديرهم ديكتي قال دير هادي باش نوصلوا لهادي دير هادي باش نوصلوا لهادي طلع لاش دولار تريت هبط في هادي دير هادي فو با كروار كي لي بريزيدون سون ليبر جماعه صوف لي زوتوكرات بوتين اي كومباني هادو كيمشيو مشاريعهم هادو كيديسيديو ويقرروا مي الباقي والو باقي والو داير ديروا ان كومباراتيف تحبوا تقصروا هزوا اي رئيس من تاع الدول الكبرى هذه التصويره تاعو يوم حكم الرئاسه والتصويره تاعو بعد 5 سنين تشوفوا بلي شاب 10 سنين بون دونك ميساج تاعي بور تو الموند حنا اون في ابل للمواطنين و سيتويان بور كري فريمون ان فان دو فورس فيف اي ليبيري لو باي. Voilà, on parle de libération du pays. On était les premiers, les gouvernements de l'Istiklal. On était les premiers, les gouvernements de l'Istiklal. Bon. Donc, Allah y sahel al-jamir. Ou sahaf torkum. Et merci beaucoup pour l'audience. Mais le live est spécialement, partagez-le au maximum. Partagez-le au maximum parce que l'Omor a dit Hamma. En l'Omor, tout ça, c'est très important. D'ailleurs, on appelle qualificatif qui qualifie. On vient de qualifier si vous voulez, ou là de définir, ou là de donner une forme, yani plus ou moins vulgaire de la société algérienne. Qu'est-ce qu'on fait donc? Qu'un mouatanin ou qu'un chab? Nous n'avons pas le mouatanin, lien au chab, mais que des fois le chab vient d'arriver le matin, il développe des béha, aucun problème. Barque, c'est tout. Barque, salam alaikum, wa sahaf tarakum al-jamia.